നീലിൻ കാറ്റിൽ ഓളം തഴുകും, വിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. നീലിൻ കാറ്റിൽ ഓളം തഴുകും, മിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. വിഴികൾ നിറയും നോവുകളെല്ലാം ഇനിയെന്നും ഓർമ്മകളായി, പ്രണയം പറയും വരികളിലെല്ലാം സ്നേഹാരപ്പൂവിതളായി. നീലിൻ കാറ്റിൽ ഓളം തഴുകും, വിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. പകലിരവുകളായി മൊഴി തിരയുകയായി, കിനാവ് കണ്ട് കാറ്റലയൊഴുകി വരും, ഒരു കുളിരലയായി നിലാവ് പെയ്ത് ആശയാണ് യൂസുഫോരെ ടഞ്ഞ് അകലെ നബിയും ഓടി മറിഞ്ഞ് അഹദോനെ ഓർത്തു പറഞ്ഞ്, വിസിറില്ലാമൊഴിയാകെ പരന്ന് കാണാനായ കൽബ് പറഞ്ഞ്, ചെയിലിൽ നാരികളാകെ ചമഞ്ഞ് കയ്യിൽ കരിയാലെ നിറഞ്ഞ്, അന്നാം മുഞ്ചിൽ വീണ് മയങ്ങി അറിയാതെ കരളുകുടുങ്ങി, അറിയാതോവിൽ വിരലു നുറുങ്ങി ഏഷ്കിൻ പടിയാലെ ഇറങ്ങി. ോളം തഴുകും, വിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. സ്മൃതികളിലഴകായി ചെറുചിരി വിടരായി കാത്തിരുന്ന് ഹിമചല കണമായി മൃദു പൊഴിയുകയായി ആശയം ആരസൂലിൻ പൂവദനം കണ്ട് കൊതിയ ഗതാരിൽ വന്ന് ചൊല്ലി നാരികളെന്ന് അജബായി വാനിലൂ നനവുകളേറും പ്രതീക്ഷയിലായി തേടുന്നു നോവുകളായി, പ്രേമത്തിന്നോ വേറിടും കനലിൽ മനം തേങ്ങുന്നു രാവുകളായി മുറിവാ. അന്നാമിസിരിപ്പൂവിൻ കൊമ്പിൽ തളിരിട്ടൊരു മോഹവുമായി, മുന്തും യൂസുഫ് നബിയെ കണ്ട് കൽബുള്ളിൽ പ്രേമവുമായി, തീരാ നോവിൽ വീണു കരഞ്ഞ് കണ്ണീരിൽ നോവു കലർന്ന്, എരിയും വേദനയാരെ നിറഞ്ഞ് തിരുസവിതം കരളുപിടഞ്ഞ്, കണ്ടാമിഴികളിൽ ഇഷ്ക് പൊഴിഞ്ഞ് പ്രണയത്തിൻ ബാബ് തുറന്ന്, സഖിയായി അരികിൽ ബീവിയണഞ്ഞ്
ഇരുകൈകളിലാകെ വിരിഞ്ഞ് നീലിൻ കാറ്റിൽ ഓളം തഴുകും മിസ്രിൽ പൂമഴയായി പൊഴിയും പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും നീലിൻ കാറ്റിൽ ഓളം തഴുകും മിസ്രിൽ പൂമഴയായി പൊഴിയും പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും വിഴികൾ നിറയും നോവുകളെല്ലാം ഇനി എന്നും ഓർമ്മകളായി പ്രണയം പറയും വരികളിലെല്ലാം സ്നേഹാരപ്പൂവിതളായി നീലിൻ കാറ്റിലോളം തഴുകും മിസ്രിൽ പൂമഴയായി പൊഴിയും പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും മൗലായ സാലി വസല്ലിം ദായിമാൻ അബദ അല ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിം യാ അക്രമൽ ഖൽഖി വാലി മൻ അലൂദു ബിഹി സിവക ദ ഹുലൂലിൽ ഹദീസിൽ അമീമി മൗലായ സല്ലി വസല്ലിം ദായിമാൻ അബദ അല ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിം വലൻ യളീഖ റസൂല അല്ലാഹി ജാഹു കബി إذا الكريم متحلى باسم منتقيم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن يضيق رسول الله جاه كبي إذا الكريم تحلى باسم منتقيم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن من جودك الدنيا ولارتها ومن علومك علم اللوح والقلم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا نفس لا تقنطي من زلات عظمت إن الكبائر في الغفران كاللمام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لعل رحمة ربي حين يقسمها تأتي على حسب العصيان في القسام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حسابي غير منخريم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والتف بعبدك في الدارين إن له
صبرا ما تا تدعوه الأهوال ينهزيم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأذل لصحبي صلاة منك دائمة على النبي بمنحل ومنسجيم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحب ثم التابعين فهم أهل التقى والنقى والحلم والكرام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما رنحت عذابات الباني ريح صوبة وأتراب العيسى حادي العيس بالنغام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرام وعن علي وعن عثمان ذي الكرام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف عشير الكرام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرام واغفر لنا ما مضى يا واسع الكرام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم സുബഹി ബാങ്കിൻ വിളിയാളം കേട്ടതില്ല ഞാൻ സുബ്ഹാനെ വണങ്ങാനായി തുനിഞ്ഞില്ല ഞാൻ സുബഹി ബാങ്കിൻ വിളിയാളം കേട്ടില്ല ഞാൻ സുബ്ഹാനെ വണങ്ങുവാൻ തുനിഞ്ഞില്ല ഞാൻ നിറയുന്നു ഖേദം എന്നുള്ളില് നിറയുന്നു ഖേദം എന്നുള്ളില്
സുബഹി ബാങ്കിൻ വിളിയാളം കേട്ടതില്ല ഞാൻ. സുബ്ഹാനെ വണങ്ങാനായി തുനിഞ്ഞില്ല ഞാൻ. സുബഹി ബാങ്കിൻ വിളിയാളം കേട്ടില്ല ഞാൻ. സുബ്ഹാനെ വണങ്ങുവൻ തുനിഞ്ഞില്ല ഞാൻ. നിറയുന്നു ഖേദം എന്നുള്ളില്, നിറയുന്നു ഖേദം എന്നുള്ളില്. അപാരമാം പടച്ചോനെ നിന്റെ കുതിരത്ത്, ഭൂലോകം സകലതും നിന്റെ റഹ്മത്ത്. അപാരമാം പടച്ചോനെ നിന്റെ കുതിരത്ത്, ഭൂലോകം സകലതും നിന്റെ റഹ്മത്ത്. കരം നീട്ടി തേടുന്നു റഹ്മാനല്ലാ, കരയും നീ കണ്ണീരിൻ തെളിവേകല്ലാ. കരം നീട്ടി തേടുന്നു റഹ്മാനല്ലാ, കരയുമി കണ്ണീരിൻ തെളിവേകല്ല. സുബഹി ബാങ്കിൻ വിളിയാളം കേട്ടതില്ല ഞാൻ. സുബ്ഹാനെ വണങ്ങാനായി തുനിഞ്ഞില്ല ഞാൻ. സുബഹി ബാങ്കിൻ വിളിയാളം കേട്ടില്ല ഞാൻ. സുബ്ഹാനെ വണങ്ങുവൻ തുനിഞ്ഞില്ല ഞാൻ. നിറയുന്നു ഖേദം എന്നുള്ളില്, നിറയുന്നു ഖേദം എന്നുള്ളില്. സുബഹി ബാങ്കിൻ വിളിയാളം കേട്ടതില്ല ഞാൻ. സുബ്ഹാനെ വണങ്ങാനായി തുനിഞ്ഞില്ല ഞാൻ. സുബഹി ബാങ്കിൻ വിളിയാളം കേട്ടില്ല ഞാൻ. സുബ്ഹാനെ വണങ്ങുവൻ തുനിഞ്ഞില്ല ഞാൻ. നിറയുന്നു ഖേദം എന്നുള്ളില്, നിറയുന്നു ഖേദം എന്നുള്ളില്. ഇന്നു ഞാൻ അറിഞ്ഞിടുന്നു എൻ്റെ തെറ്റുകൾ, പാപമോചനത്തിനായി തേടിടുന്നല്ലാ. ഇന്നു ഞാൻ അറിഞ്ഞിടുന്നു എൻ്റെ തെറ്റുകൾ, പാപമോചനത്തിനായി തേടിടുന്നല്ലാ. അറിവില്ല പൈതങ്ങൾ ചെയ്തുള്ള പാപങ്ങൾ, അറിവില്ല പൈതങ്ങൾ ചെയ്തുള്ള പാപങ്ങൾ, പൊറുക്കെൻ്റെ റാഹിമേ നന്മയിൽ നടത്തണേ. പൊറുക്കെൻ്റെ റാഹിമേ നന്മയിൽ നടത്തണേ. സുബഹി ബാങ്കിൻ വിളിയാളം കേട്ടതില്ല ഞാൻ. സുബ്ഹാനെ വണങ്ങാനായി തുനിഞ്ഞില്ല ഞാൻ. സുബഹി ബാങ്കിൻ വിളിയാളം കേട്ടില്ല ഞാൻ. സുബ്ഹാനെ വണങ്ങുവൻ തുനിഞ്ഞില്ല ഞാൻ. നിറയുന്നു ഖേദം എന്നുള്ളിൽ,
എന്നുള്ളില് സുബഹിബാങ്കിൻ വിളിയാളം കേട്ടതില്ല ഞാൻ. സുബ്ഹാനെ വണങ്ങാനായി തുനിഞ്ഞില്ല ഞാൻ. സുബഹിബാങ്കിൻ വിളിയാളം കേട്ടില്ല ഞാൻ. സുബ്ഹാനെ വണങ്ങുവാൻ തുനിഞ്ഞില്ല ഞാൻ. നിറയുന്നു ഖേദം എന്നുള്ളില് നിറയുന്നു ഖേദം എന്നുള്ളില്. അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം, അവിടെ താരം അന്തി ഉറങ്ങും പ്രൗലയിലായി വരണം. അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം, അവിടെ താരം അന്തി ഉറങ്ങും പ്രൗലയിലായി വരണം. മധുവിൻ ചലനം അവിടെ എത്താൻ കൊതിയും, കൽവിൽ നിറയും ഒരു മോഹം. തീർത്തിടയാരാകിനേ പതിവായിരുക്കൾ ഞാൻ നീട്ടി തേടുമേ. അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം, അവിടെ താരം അന്തിയുറങ്ങും ഗൗലയിലായി വരണം. മാരിവിൽ നാണിക്കുമാവതരം കാണും നേരമന്ന്, മണ്ണിലിതുവരെ വേറെയില്ല ആ പൂമുഖത്തിൻ ചേര്. പാതിരാവിലും തേടിയ അതിലായി മോഹം തീർത്തിടാനായി, പാവിയാണ് എന്നാലും പൂതിയ ചന്ദ്രവദനം കാണാൻ. പാൽനില ചന്ദ്രനുമങ്ങി നോക്കിയാൽ നാണിക്കില്ലേ, മുഞ്ചിലായി ലംഘിടുമെന്നിതിയെ കണ്ടിടാൻ മോഹമതേറെ. പാൽനില ചന്ദ്രനുമങ്ങി നോക്കിയാൽ നാണിക്കില്ലേ, മുഞ്ചിലായി ലംഘിടുമെന്നിതിയെ കണ്ടിടാൻ മോഹമതേറെ. അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം, അവിടെ താരം അന്തിയുറങ്ങും കൗലയിലായി വരണം. ത്വാഹവേ പിരിയും നേരമന്ന് ആലം തേങ്ങിയില്ലേ, തിങ്കൾ നൂറുമന്ന് മൺമറഞ്ഞ് പോയേതുമന്നുമല്ലേ. കാണുവാനി കഴിയുകില്ല എന്നോർത്ത് വെമ്പിയില്ലേ, ആ സ്വഹാബയും നേരയന്ന് വിഷമം കൊണ്ടതല്ലേ. അന്ന് ഈ ലോകം മൗനം നൂറിൻ്റെ വേർപാടല്ലേ, മണ്ണിലിനി ഇതുപോലൊരു ജന്മം വരുകില്ല സത്യമതല്ലേ. അന്ന് ഈ ലോകം മൗനം നൂറിൻ്റെ വേർപാടല്ലേ, മണ്ണിലിനി ഇതുപോലൊരു ജന്മം വരുകില്ല സത്യമതല്ലേ. അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം, അവിടെ താരം അന്തിയുറങ്ങും പ്രൗലയിലായി വരണം. അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം, അവിടെ താരം അന്തിയുറങ്ങും പ്രൗലയിലായി വരണം. മധുവിൻ ചലനം അവിടെ എത്താൻ കൊതിയും, കൽവിൽ
നിറയുന്നൊരു മോഹം തീട്ടിടയാരാകിമേ പതിവായിരുത്തൈകൾ ഞാൻ നീട്ടി തേടുമേ അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം അവിടെ താരം അന്തിയുറങ്ങും രൗലയിലായി വരണം ജീലാനി സലാം അലൈക്കും ബഗ്ദാദി സലാം അലൈക്കും യാ ഗൗസി സലാം അലൈക്കും വലക്കും മിന്ന തഹിയ ജീലാനി വഅതിഫ് അലൈയ ജീലാനി വന്ദൂർ ഇലൈയ ജീലാനി ഖുദ്നി യദൈയ യാ ഗൗസ കുല്ലിൽ ബരിയ ജീലാനി ശൈഖി മുറബി ജീലാനി ഹബ്ബി വലൂബി ജീലാനി തബീബ ഖൽബി യാ മൗല കുല്ലിൽ ബരിയ ജീലാനി സലാം അലൈക്കും ബഗ്ദാദി സലാം അലൈക്കും യാ ഗൗസി സലാം അലൈക്കും വലക്കും മിന്ന തഹിയ ജീലാനി മഹബൂബ റബ്ബി ജീലാനി ഹിബ്ബൽ ഹബീബി ജീലാനി കുല്ലി മുജീബി യാ ശൈഖി ലിൽ ഖാദിരിയ ജീലാനി ഇഷ്ഖി വദൂഖരി ജീലാനി കൻസി വഫാഖരി ജീലാനി അഅലി ലി ഖാദിരി അൻതൽ മുഅ്തി ലിൽ അതിയ ജീലാനി സലാം അലൈക്കും ബഗ്ദാദി സലാം അലൈക്കും യാ ഗൗസി സലാം അലൈക്കും വലക്കും മിന്ന തഹിയ ജീലാനി ഷാഹി ജഹാനി യാ ഗൗസ കുല്ലിൽ അവാനി യാ ഖുതുബ കുല്ലിൽ മകാനി മുഈന മൗഫിൽ ബാലിയ അന്ത റുക്നി വഅതിമാദി ശൈഖി അലൈക ഇസ്തിനാദി അൽഖി ഹാലി യാ മലാദി വസ്ഖിലി ശുർബൻ ഹനിയ ജീലാനി സലാം അലൈക്കും ബഗ്ദാദി സലാം അലൈക്കും യാ ഗൗസി സലാം അലൈക്കും വലക്കും മിന്ന തഹിയ ബഗ്ദാദി അന്ത ശിഫായി ബഗ്ദാദി അന്ത മുനായി ബഗ്ദാദി ഇസ്മ നിദായി സഫ്വത ഖൈറിൽ ബരിയ ബഗ്ദാദി ബഹ്ര ശരീഅ ബഗ്ദാദി ബഹ്ര ത്വരീഖ ബഗ്ദാദി ബഹ്ര ഹഖീഖ അഖീലൻ ലിൽ ഖാബിലിയ ജീലാനി സലാം അലൈക്കും ബഗ്ദാദി സലാം അലൈക്കും യാ ഗൗസി സലാം അലൈക്കും വലക്കും മിന്ന തഹിയ ബഗ്ദാദി തലഷ്തിയാഖി യാ സമീ അലിൽ മറാഖി
إلى اللقاء والتلاقي وفق لي قبل المنية بغدادي شمس السعادة بغدادي نجم السيادة بغدادي كلي مفيدة من نظراتك العليا جيلاني سلام عليكم بغدادي سلام عليكم يا غوثي سلام عليكم فلكم منا التحية بغدادي أفل علينا من فيولات تفينا تكفينا شر تقينا واحفظنا عن البلية بغدادي كسر الكرامة منكم بلا لا ملامة افتح لي نهج السلامة بين لي نهج الوقاية جيلاني سلام عليكم بغدادي سلام عليكم يا غوثي سلام عليكم فلكم منا التحية يا تاج للأولياء يا رأسا للأسفياء يا زينا للأتقياء اجعلني عندك رضيا يا نصيرا للمريد يا هاديا للمجيد مولى الطارق الحميد ذا الكرامات الجلية جيلاني سلام عليكم بغدادي سلام عليكم يا غوثي سلام عليكم فلكم منا التحية بغدادي حاضر لدي عند سكراتي وهيا لقل لي كلمة وهيا أسعدني عند المنية بغدادي يا عودتي عند فقدي حجتي أنقذني من فاقتي في القبر غوث البرية جيلاني سلام عليكم بغدادي سلام عليكم يا غوثي سلام عليكم فلكم منا التحية بغدادي عنا جزاكم خيرا من ربي براكم تقديس السر عطاكم المدد منكم عطية صل سلم للنبي طه ياسين الوفي صل سلم للنبي طه ياسين الوفي صل سلم للنبي طه ياسين الوفي آل صاحب تابعي والجيل للقادرية آل صاحب تابعي والجيل للقادرية جيلاني سلام عليكم بغدادي سلام عليكم
يا غوثي سلام عليكم ولكم منا التحية ديلاني سلام عليكم بغدادي سلام عليكم يا غوثي سلام عليكم ولكم منا التحية صلى الإله على ابن عبد الله ذي خلق بنس الله كان عظيما فضلا غليظا لم يكن بلينا برا رؤوف المؤمنين رحيما صلوا عليه وسلموا تسليما أحببت أمي أن يكون عليما علما يفوق القارئين يتيما فأتاه جبريل الأمين نديما فيا لتك فاه جاء كريما صلوا عليه وسلموا تسليما من ربنا يدعو البرى تعميما فهدى يعلم دينهم تعليما ومحاسن الخلق الرضي تتميما ومقوما نهج الهدى تقويما صلوا عليه وسلموا تسليما وأساس كفر حده تهديما فخبى به نجم الضلال وخيما وغدا العدو عن السماء رجيما ذلا ودين الكفر صار ذميما صلوا عليه وسلموا تسليما جاء رحمة بمكارم متزينا متعتفا لجميع خلق محسنا بشريعة الجد العلي متدينا أعني خليل الله إبراهيما صلوا عليه وسلموا تسليما يولي مطيعا جنة ونعيما وعصاته دار الردى وجحيما لله سبح حادثا وقديما طاؤوس حضرة قدسه مكتوما صلوا عليه وسلموا تسليما قبل السؤال لمن أتاه عديما يرجوه يعطيه المرام جسيما منا أباه وغيبة ونميما مجبول جسم في السخاء وسيما صلوا عليه وسلموا تسليما من عنده كان النبي المنتخب من كل خلق
محبوبا نحب فسعادة علما وفوز غد كتيم والأمن من نار العذاب سليما صلوا عليه وسلموا تسليما ولمن طليبة كافر حتى ارتلى أولادها عادت كما أهد وقى فرآه صائدها فعن كفر الرجاء فاختار صائدها هداك قبيما صلوا عليه وسلموا تسليما حب النبي ومدحه خير الأعمال وعسى الإله به يبلغه الأمال وله بنيل شفاعة طه كفال عند الإله منعما تنعيما صلوا عليه وسلموا تسليما وسريت ليلا لا يزال بهيما فوق البراق مسرجا مزموما ترقى يسائرك الأمين نديما تعلو لحضرة قدسه تقديما صلوا عليه وسلموا تسليما إذ جاء إلى كل السماء تصففا رسل وأملاك وراء المصطفى فيهم إماما قدموه مشرفا صلى بكل خلفه مأموما صلوا عليه وسلموا تسليما عند اتفاق نبينا بالأنبياء وكرام رسل الله لما أسريا هنوه تبشيرا بجاه أوتيا كل يرحب ضاحكا وبسيما صلوا عليه وسلموا تسليما فرأى على عجب أباه إذا نلا يمناه يضحك والشمال إذا بسا يبكي ويحيى والمسيح ومن حلال ورأى الخليل ويوسفا وكليما صلوا عليه وسلموا تسليما ورأى العجائب عالم الملكوت وسرائر الناسوت والجبروت عينا مدرس مسجد اللاهوت كم من لدني حواه علوما صلوا عليه وسلموا تسليما حتى لبحر النور جبريل وقاف في شطه رعبا فودع باهتاف دعا
دعني تقدم يا حبيبي لا تخاف أبشر تنادي ربك القيوم صلوا عليه وسلموا تسليما جامك عدى الصدق العلي معلما في رفرف الخضر الشريف مقدما للحضرة العليا فردا بعدما جبريل قام مقامه المعلوما صلوا عليه وسلموا تسليما بباب قدس الله لما أوصال حياه لله التحيات الفضال ومباركات والصلاة كما نقيل في سيرة الحلبي حكى تتميما صلوا عليه وسلموا تسليما وله من الله الكريم المجتبى لمحمد محبوب علم مهبي بأن السلام عليك يا هذا النبي قد جاء جواب إلهه تعظيما صلوا عليه وسلموا تسليما إذاك يدعو الله طه قائل مروية تسليم علينا شامل بالصالحين كذاك ربي فاعل بدعائه للصالحين عميما صلوا عليه وسلموا تسليما وهناك حملة عرشه شهدوا بأن لا رب إلا الله توحيدا وأن هذا رسول الله عبد مؤتمن لرسالة تبلغها تفهيما صلوا عليه وسلموا تسليما في قاب قوسين دنا أو أقربا من ربه هذا النبي المجتبى فرآه عينا وفؤادا مرهبا فسقاه كأس محبة تسليما صلوا عليه وسلموا تسليما ما بين رب والكليم ترددا تخفيف مفرول عليه تشددا خمسين نحو الخمس حتى حددا إذ جاء يكلم ربه تكليما صلوا عليه وسلموا تسليما ختم الإله به النبوة ظاهر ما بين كتفيه الختام الفاخر في الفضل سابقه وبعث آخر
യാസീൻ നബിയുൻ ഖാതിമും മഖ്തൂമാ. സല്ലോ അലൈഹി വസല്ലിമോ തസ്ലീമാ. യാ അക്രമൽ കുറമാ അലാ അഇതാബികും ഉമറുൽ ഫഖീറുൽ മുഹ്തജി ലിജനാബികും. يرجو العطاء على البكاء ببابكم والدمع من عينيه سال سجيما. صلوا عليه وسلموا تسليما. لا من كريم مثلكم للمرتجي في من مضى قبلا ولا في من يجي. وأنا اللهيف فكربة لي فرجي حيران من ذنبي أسفت كظيما. صلوا عليه وسلموا تسليما. ما جف دمع سال من عينيني لكنه يجري على الخدين من حب قلبي سيد الكونين حيا وميتا في التراب رميما. صلوا عليه وسلموا تسليما. إذ جئت طيبة روم زورة قبره فهناك قمت أشم ريا نشره أغميت مدهوشا لهيبة قدره حبا وإن كنت المسيء أثيما. صلوا عليه وسلموا تسليما. فعليك صلى الله يا خير البشر أزكى الصلاة مع السلام المنتشر ممن يحبك دائما عاس عمر بهما مفاز غد حببت عظيما. صلوا عليه وسلموا تسليما. يرجو غريق بالذنوب محبكم أن تنقذوه وعنه راضي ربكم فضلا فبالمأمول يحتى صبكم بشفاعة كنتم لديه زعيما. صلوا عليه وسلموا تسليما. وادخول جنات إليها سابقا مع فائزي مداح طه لاهقا وممات سعد بالشهادة ناتقا متجنبا عني اللعين رجيما. صلوا عليه وسلموا تسليما. صلى الإله على النبي وسلما دئبا كما أبدى الرشاد وعلما أعداد كل مكونات كلما حج العتيق وزمزما وحتيما.
صلوا عليه وسلموا تسليما. أزكى الصلاة بالسلام تعترت تغشى شفيع المذنبين تكسرت عمت وآلا والصحاب وبشرات فاحت كمسك يطرب الخيشوما. صلوا عليه وسلموا تسليما. وعليك حبا يا رسول الله من عند ذا العاصي صلاة الله معها تحيته سلام الله إجلال قدرك عاشقا تفخيما. صلوا عليه وسلموا تسليما. أشرق البدر علينا فاختفت منه البدور مثل حسنك ما رأينا قدت يا وجه سروري. يا رسول الله يا حبيب الله يا رسول الله سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير مغالي أنت مصباح صدوري. يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا حبيبي يا محمد يا عروس الخافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين. يا رسول الله يا حبيب الله يا رسول الله سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله من رأى وجهك يسعد يا كريم الوالدين حولك الصافي المبرد بردنا يوم نشوري. يا رسول الله يا حبيب الله يا رسول
سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ما رأينا العيسى حنت بالسرى إلا إليك والغمامة قد أظلت والملا صلوا عليك يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله وأتاك العود يبكي وتذلل بين يديك واستجارت يا حبيبي عندك الظبي نفور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله شدوا المحامل وتنادوا لرحيلي جئتهم بالدمع سائل قلت كف لي يا دليل يا رسول الله يا حبيب الله يا رسول الله سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله تحمل لي رسائل أيها الشوق الجزيل نحوها تلك المنازل في العشايا والبكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله فيك يا باهي الجبين ولهم فيك غرام واشتياق وحنين يا رسول الله
سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله في معانيك الأنام قد تبدت حائرينا أنت للرسل ختام أنت للمولى شكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله عبدك المسكين يرجو فضلك الجم الغفير فيك قد أحسنت ظني يا بشير يا نذير يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله فأغثني وأجرني يا مجير من السعير يا غياثي يا ملاذي في ملمات الأمور يا رسول الله يا حبيب الله يا رسول الله سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله عبد قد تملى وانجلى عنه الهموم فيك يا بدر تجلى فلك الوصف الحسين يا رسول الله يا حبيب الله يا رسول الله سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله ليس أزكى منك أصلا قدت يا جد الحسين فعليك الله صلى دائما طول الدهور يا رسول الله يا حبيب الله يا رسول الله
سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا ولي الحسنات يا رفيع الدرجات كفرا عني ذنوبي واغفر لي سيئاتي يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله أنت غفار الخطايا والذنوب الموبقات أنت ستار المساوي ومقيل العسرات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله أخفى مستجيب الدعوات ربنا ارحمنا جميعا بجميع الصالحات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله